ہندا ہی ملک آکو، انشاءاللہ اللہ نا حکم اٹ ہنداکا بندغ آک۔ اور ننے پیش تموئی ءِ تینا ایلم تیکن، ننے پیش تموئی ءِ، ننے مدد کروئی ءِ۔ دا جان اللہ نا چوک ءِ، نن پیش تمون۔ اللہ نا رضا کے پیش تمون اور اللہ نا رسول نا رضا کے پیش تمون اور ہمو بندغ آتے ٹی اللہ ننا حشر ءِ کے ہرا فلسطین تا مدد آ پیش تمور۔ دا ظالم تو اللہ ننا حشر ءِ کپ، دا ظالم تا اللہ قہر نازل کے۔ نم انت سمجھرے پاکستان ءِ داڑے اسمبلی تیٹ توسرے پاکستان ءِ بچفورے؟ نم امریکہ نا مدد اٹ پاکستان ءِ بچفنگ کپیرے، اللہ نا مدد اٹ بچفورے۔ دا پاکستان اللہ نا بالاک جوڑ کرینو، مسلمان جوڑ کر، نمے آنبار انگا ملحد آک جوڑ کتنو تا۔ پاکستان ءِ ننے آنبار انگا ایمان والاک جوڑ کرینو، ہرا قربانی تسنو، 90 لاکھ بندغ ای قربانی تسو پاکستان نا جوڑ کننگ ٹی۔ نمے آنبار آ خسی آنگا جوڑ کننگ کتنو تا۔ نم اسہ بیان اس تننگ کپیرے، نم مدد کرے، پاکستان ءِ بچفورے، نم تو کننگ آن سکتنو۔ دے و نن کنیرے پاکستان ءِ۔ اللہ نمے آن ہرفو، پیش تمبو تینا مسلمان تا مدد کن۔ کم از کم ہچ مفک کہ ہندن بیان اس تو ایتبو، دا زبان ءِ تو استعمال کبو۔